امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ناں رؤف علی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پیرا تھل۔ اڄ اساں ویندے پئے ہیں ٻہوں دور، اپݨے تھل، پیارے تھل دا وزٹ کریندے ہیں تہانوں۔ اے میݙا پیارا دوست ہے جیڑھا پمپ تے رہندا ہے تے چاہ وی آپ پکیندا ہے تے تھاں وی آپ دھوندا ہوندا ہے۔ ݙیکھو۔ اے میݙا دوست ہے جیڑھا ویڈیو تے میݙے نال آوݨا، مگر پاݨی نہ پیا۔ دوست موٹر سائیکل چلیندا پیا، ݙیہدے پئے۔ پٹرول انکل، پٹرول۔ نہیں، نہیں، نہیں ہوندا۔ اے ساݙے پیارے تھل دا پٹرول پمپ ہے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت جگہ ہے۔ اڄ تہانوں اپݨے پیارے تھل دا وزٹ کریندے ہیں۔ ایݙوں دوست میݙا اے وی آ ڳیا ہے، اے وی میݙے نال آسی دوستو۔ ساݙے دوست دے چینل سبسکرائب کرو یار، پیارے تھل نوں۔ آندے پئے ہیں ویڈیو بݨاوݨ، تے فنی ویڈیو بݨیسی انشاءاللہ۔ تہانوں اپݨے پیارے تھل دا وزٹ کریندے ہیں۔ سائیکل تے چڑھے ویندے ہیں، ٻہوں دور ویندے پئے ہیں اڄ۔ امید کریندے ہیں تہانوں ویڈیو چنڳی لڳسی تے تساں ساݙے سارے چینل نوں سبسکرائب کرو تاکہ ہر نئی ویڈیو تساں تک پہنچ سکے۔ سردی وی ٻہوں ہے، کل نالوں گھٹ ہے کیونکہ اڄ سورج نکلا ودا ہے۔ دوستو، اڄ اساں اس مزے دی جاہ تے آ ڳئے ہیں، تہانوں اتھے ویڈیو ݙکھیسوں تے ماشاءاللہ ٻہوں سرسبز کھیت ہے تے امید کریندے ہیں تہانوں ویڈیو چنڳی لڳسی۔ آؤ دوست۔ پل آندا ہے، پل تے تہانوں وزٹ کریندے ہیں انشاءاللہ۔ اس توں بعد گھر واسطے نماز the time تھی ویسی بس۔ پل تے پہنچ ڳئے ہیں تے اے ساݙا پچھوں ڈرائیور ودا ہے، سن کچے ڈھایا وی اس، ٻہوں نالائق نکھتو ہے۔ اساں اپݨے پل تے پہنچ آئے ہیں تے ہݨ اس توں تہانوں پل دا وزٹ کریندے ہیں۔ اے ساݙا دوست ہے۔ ٻہوں خوبصورت نہر ہے۔ او ڈھاندا ہے، او ملک، ڈھاندا ہے، لہہ تلے۔ لالا، امید کری نا، میں ڈھا کے راضی ہاں یوٹیوبر۔ ڈرامہ انتظار۔ خان صاحب، پنڈال پہنچ۔ اے ساݙے یوٹیوبر ودا ہے نال، جیڑھا میݙے نال میݙی اپݨی ویڈیو واسطے مدد کریندا ہے تے میں ایسی ویڈیو بݨاوݨ واسطے مدد کریندا۔ اساں گھر ویندے پئے ہیں۔ تے نماز دا وی ٹائم ہو ڳیا ہے۔ اے ساݙا ڈرائیور ہے ہݨ۔ اوئے ہولے چل۔ میں دوستاں کول ویندا پیاں۔ اے دوست میݙے یوٹیوبر ہن، تہانوں پہلے وی ݙسا ݙتا ہے۔ تے ویڈیو دی ایڈیٹنگ کریندے ٻیٹھن، تہانوں انہاں نال ملیندے ہیں۔ ویڈیو چیک کر، فار you. السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ویڈیو ایڈیٹنگ تھیندی پئی ہے؟ کوئی سن والی ہیلپ کراؤ یار۔ تساں ساݙے دوست the channel subscribe کیتا، لائک کیتا کرو یار، بڑیاں زبردست ویڈیو ہوندیاں پیارے تھل دیاں۔ ملک ذیشان، تساں ہی کوئی۔ انشاءاللہ لائک کرو یار۔ اس ویڈیو دا اختتام کرینا، امید کرینا تہانوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ تساں میݙے چینل نوں سبسکرائب کرو تاکہ ہر نئی ویڈیو تساں تک پہنچ سکے۔